عمال النظافة رجال صامدون فقط من أجل إظهار الوجه الجميل لولايتنا. ونظرا لدورهم المهم في الحفاظ على البيئة، رغم أن وظيفتهم تعتبر من الوظائف المتعبة، بل إذا نظرنا إلى الحاجة المستمرة لما يترتب على عملهم من منافع، فإننا سنجد أنه لا يمكن الاستغناء عن دورهم في المجتمع. إذاعة الجزائر من النعامة تشارك مهندسو النظافة فرحة العيد. اولا نهنوكم بعيد عيد سعيد، كل عام وانتم بخير. وكما راكم تشوفوا اليوم رانا واقفين احنا العمال، وقفه رجال يوم بمناسبة يوم العيد يحملوا هذه القمامة ان شاء الله. ونطلبوا ثاني من سكان المدينة انهم يحطونا في الوقت المناسب، وان شاء الله تكون الامور مليحة ان شاء الله. يوم العيد رانا واقفين معهم. عيدكم مبروك، عيد الفطر ان شاء الله مبروك، وعيد المسلمين كاع عامة عيدكم مبروك ان شاء الله. احنا واقفين مع الوطن تاعنا، مع البلاد، ونقولوا لاصحاب غزة ان شاء الله الله ينصركم ان شاء الله، ينصر جميع المسلمين. عيد الفطر كل سكان المشريه وكل العمال كل الساهرين على هذا على نظافة هذا الشوارع المدينة، واهني كل سكان غزة واتمنى لهم نصرا قريبا ان شاء الله. بمناسبة عيد الفطر وأهنئ كل الشعب الجزائري والشعب الفلسطيني ان شاء الله ينصرهم، بلا ما ننسوا اصحاب عمال النظافة هم اللي ساهرين على البلاد. وأهنئ كل الشعب الجزائري كبيرا وصغيرا بمناسبة عيد الفطر المبارك، وكل عام وأنتم بخير. ما شافش إذاعة اللي جاتنا، مرحبا بهم إن شاء الله. إن شاء الله كاع العمال إن شاء الله اللي راهم واقفين وساهرين في هذا العيد، اللهم تقبل إن شاء الله. عيد مبارك سعيد لكل عمال موظفي بلدية المشرية الأمة الإسلامية، ونقول لهم عيد مبارك سعيد. وحنا كعمال إن شاء الله نقوموا بالواجب نتاعنا. السيد بلغور محمد نائب رئيس بلدية المشرية يحدثنا عن البرنامج المسطر الخاص بأيام عيد الفطر المبارك. بلدية المشرية، دائرة المشرية ولاية النعامة، أهنئ جميع الشعب الجزائري بعيد الفطر، وأهنئ الشعب الفلسطيني، وندعو من الله سبحانه وتعالى أن ينصرهم نصر الحق إن شاء الله. وأطلب من جميع المواطنين أن يساعدون في إخراج النفايات في الوقت المناسب. الأيام العيد خدموا في الليل باش الحركة تكون حركة الشاحنات تكون سهلة وبسيطة. عيد سعيد مبارك موفور الصحة لكل عمال النظافة عبر كامل إقليم ولاية النعامة. عيدكم سعيد مبارك، أعاده الله عليكم بالخير واليمن والبركات.